راہندی اے، ضد بھڑاوݨ دی نئیں۔ کیا الیجے جتھاں جا الاوݨ دی نئیں، شان واضح کہیں توں لکاوݨ دی نئیں، شان واضح کہیں توں لکاوݨ دی نئیں۔ ورد راشد کریندا ہے شام و سحر، بعد اللہ دے سمجھو قصہ مختصر۔ نال مدنی دے رلدا نئیں کوئی بشر۔ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ بعد اللہ دے سمجھو قصہ مختصر، بعد اللہ دے سمجھو قصہ مختصر۔ نال مدنی دے رلدا نئیں کوئی بشر، بعد اللہ دے سمجھو قصہ مختصر۔ نال مدنی دے رلدا نئیں کوئی بشر۔ شان اعلیٰ نبی، شان اعلیٰ جمیع انبیاویں دی ہے، ساری کائنات مدنی دے ناویں دی ہے۔ شان اعلیٰ جمیع انبیاویں دی ہے، ساری کائنات مدنی دے ناویں دی ہے۔ ڳالھ ملدی نہ کہیں جا پچھاویں دی ہے، ڳالھ ملدی نہ کہیں جا پچھاویں دی ہے۔ پٹ حدیثاں دے اوراق تحقیق کر، بعد اللہ دے سمجھو قصہ مختصر۔ ڳالھ ملدی، ڳالھ سمجھݨ دی اے، ضد بھڑاوݨ دی نئیں۔ کیا الیجے۔